رب ٿو چئي، اتل ما اوحي اليک من الڪتاب، سهڻا جيڪو قرآن مان رب پڙهان ٿو اهو محمد تون به پڙهه. سهڻا جيڪو مان پڙهان ٿو اهو تون به پڙهه. اتل ما اوحي اليک من الڪتاب. جڏهن صحابه نبي سائين کان قرآن جو سبق وٺڻ ايندا ته ائين ٿورئي چوندا اسان کي قرآن جو سبق ڏي، اهي ڇا چوندا؟ علمني ما علمک الله، سهڻا اهو سيکار جيڪو رب عرش تان تو محمد کي سيکاريو آهي. نبي سائين مسجد ۾ آيا، سهڻو صديق به قرآن پيو پڙهي، حضرت عمر به قرآن پيو پڙهي، پر ٻنهي جو انداز مٽيل آ. سهڻو صديق آهستي پيو پڙهي، حضرت عمر ڏاڍا پيو پڙهي. پاڻ فرمايو، ابوبڪر! ڪيترو آهي؟ تون آهستي ٿو پڙهين ڇو؟ چي، يا رسول الله! وان تجهر بالقول فانه يعلم السر واخفي، جنهن رب لاء پڙهان ٿو، ان لاء ڏاڍيان به اهو ته آهستي به اهو. عمر! تون ڏاڍيان ڇو ٿو پڙهين؟ چي، يا رسول الله! مان ٻن ڳالهين جي ڪري ڏاڍيان ٿو پڙهان، شيطان کي ڀڄايان پيو، ستلن کي جاڳايان پيو. ڏاڍائي وارا به چوندا آهيو نه، ايڪ گولي دو شڪار. ايڪ گولي ابا شهر وڃي ٿو ڇو؟ ڀينگون وٺڻ. منهنجا سگريٽ به وٺي ويو. حضرت عمر جو يا رسول الله ڏاڍيان ٻن ڳالهين جي ڪري ٿو پڙهان، شيطان کي ڀڄايان ٿو، ستلن کي جا. حضور فرمايو، الله توهان ٻنهين کي پنهنجي نيت مطابق ثواب عطا ڪندو. ان جي ڪري قرآن پڙهڻ رب جي به سنت آهي. اڄ بهادر قرآن پڙهيو آهي نه مصلي تي وري جماعت ۾ ٿو حديث ۾ آ ان الله ڪرا طه و ياسين بعلف عام زمين آسمان جي پيدا ٿيڻ کان هزار سال پهريون رب قرآن جي ياسين ۽ طه جي تلاوت ڪئي رب تلاوت ڪئي ته ٻڌي ڪن فسمعه الملائڪه پوء الله جي ملائڪن محمد جي قرآن کي ٻڌو. سبحان الله تو ته حديث پوري ڪيا. سبحان الله. ڏاڍيا. ڀلا ملائڪن جو قرآن ٻڌو ته پوء ملائڪ چپ رهيا يا ملائڪن ڪمينٽ ڪيا؟ تو به چوندو آ نه مالڪ ڪمينٽ ڪيا اٿئي. غلط ڪمينٽ ڇو ڪندو آ؟ ملائڪن جو الله جو قرآن ٻڌو ٽي ڪمينٽ ڪيا. گهڻا؟ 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 ملائڪن ٽي ڪمينٽ ڪيا قرآن جي باري ۾ جڏهن سورة ياسين ۽ طه جي تلاوت ٻڌائون نه ملائڪن ڇا چيو؟ ملائڪن چيو مبارڪ هجي انهن اکين جي جيڪي اکيون هن قرآن جو ديدار ڪنديون. مبارڪ هجي انهن سپاهين کي جيڪو سپاهيو هي قرآن پڙهندو. مبارڪ هجي انهن سينن کي جن سينن ۾ هي قرآن گهرا جمع آهي. قرآن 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 الله مڪو فتح جو رمضان ۾ جنگ بدر لڳي رمضان ۾ شب قدر اٿو رمضان ۾ منهنجي مولا علي جي شهادت به رمضان ۾. نالي وارو رمضان پيڪيجن جو مهينو اٿو. اسان لاء ڇورا پيڪن جي ڪم تي هريل آهن 20 رپئي ۾ ٻه ڪلاڪ. سڄو ڏينهن هوٽل تي گڏ ويٺا ٻه ڪلاڪ ڇا ڳالهائي پوء ڪوڙ هلو تون ڪٿي آن مان کنڀي جي پاڙ ۾ ويٺو آهيان. دنيا جي پکين ڪمپنين جا پيڪيج الله جي رحمت جا پيڪيج رمضان ۾ نفل پڙهو ته فرض جو ثواب فرض پڙهو ته 70 فرضن جو ثواب. هڪڙو جمعو پڙهو 70 جمعن جو ثواب. هڪڙو قرآن جو ختمو پڙهو 70 ختمن جو ثواب. اڄ اڄ مدني مسجد ۾ ختم پورو ٿيو آهي نه مولوي سلمان واري مسجد ۾ ملائڪ لکندا ته هڪ ختم نه ٻه نه ٽي نه اڄ مدني مسجد ۾ 70 قرآن جا ختم پورا ٿيا. هن حافظ نالي لکندا تنهن 70 ختما پڄايا ۽ جن قرآن ٻڌو آهي نه ملائڪ لکندا ته هنن 70 قرآن جا ختما ٻڌا. اها رمضان جي برڪت آهي. نفل بڙو فرض جو ثواب. ان جي ڪري حضور فرمايو، روزي کولائڻ واري کي ٽي ثواب. هڪ روزيدار جيترو ثواب کولائڻ واري کي، پر روزيدار جي ثواب مان ڪٽ نه ٿيندي. ڏاڙهي وارو الله هن ڪٽيندو آ، الله وٽ ڪٽ آهي ئي ڪونه. ڪي گهاري جا سيٺ ڪٽيندا آهن، ڪٽا کڻي ۾ اهي ڪٽيا ماني، 5000 دوا جو هٿ ۾ اهي ڪٽيا ماني، ڪلر جون ٽي گوريون کڻي ۾ اهي ڪٽيون ماني، دوا جا وٺي ليٽر کڻي ۾ اهي ڪٽيا ماني، ڪٽي ڪٽي باقي ڇڏيو ئي ڇا؟ رب ٿو چئي مان ڇو ڪڍيا؟ قرآن ٿو پڙهان، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ، رب ٿو چئي منهنجا گنج ڀريا پيا. مان ڇو ڪڍيا؟ منهنجا گنج ئي ڀريا پيا. ۽ روزي کولائڻ واري جا ٽوٽل گناهه معاف. حديث ٿو پڙهان، حضرت خير ناڻي حديث ٿو پڙهان، ڪان له مغفرة لذنوبه، حضور ٿو فرمائي جيڪو روزيدار کي روزو کولائيندو نه ان جا ٽوٽل گناهه معاف. ٽيون ثواب روزي کولائڻ جو، وعتق رقبته من النار، الله ان جو نالو جهنم جي لسٽ مان ڪڍي جنت جي لسٽ ۾ وجهي ڇڏيندو. صحابه عرض ڪيو، يا رسول الله! روزي کولائڻ جو هيڏو ثواب، ٻئي سڀ انهن جو مالڪ ٿيو ويو سائين، اسان پاڻ غريب، هيڏو وڏو ثواب، هئي هئي، حضور فرمايو، يؤتي الله هذا الثواب من قتل صائما.